حراي كبرات تقتاتلتي كمي يوعلكم نايلومي مدبنا فلي زبلايو فشلت أمريكان إسرائيل بستملكاتيو فشلت أمريكان إسرائيل انتاي يزمثل السو كنعبروكم منا وناتهم فشلت زفلت دما ترامب انتاي كم زجبرة ناتانيو دما مسمن قريشت كم زجمرة كنعبروكم من حجي كويلا أبتز نبرلو نجزيو سلزي تساعتهم حسيبوا مزنبرة زي قناس بقال تنمت إلي مسيو نزي زحبر مزتا حزنت زلو دما قدايات أبي بس حملو زبل يونما كبرات تعتاتلتي نزي channelنا شير لايك سبسكرايب بمقبار تقتاتلو أبيتي وسيطاوي زهنا على بلغاوي زيناتات نبكو منا حجي نابت قداينا نغيد كوميني أيمتن إيراناويان قبل عليه موسادن CIA تلاقي صملهم قالوا لك قيمة سئلتات سئلهم بامبولاتات عمسيهم ناي أمريكا عبيت ناي كوينات بومباتات زي خون كفسس جوارو لك عدما نهزب إيران نخلعل هزب إيران مرحينا تقتيلوا له حنا نخفدي التسراويت كن بهلخ ببقعة نخسرح استجبري سلازي سيت كوميني ميتا تبعيلا حيلتات إيران استجلت الله ميدياتات إيران هو ميت الله كوميني ميت له إله مجلسي هو ميمنيرو سلازي زي حجي سا نا أمريكا CIA بيوت كم زلا كوميني بيوت كم زلو أرجع جزء مالو جن حجي إذا قداين تدع تسميعه حزب عالم نب ناي CIA ناي موساد عقمي موت كم زلو زلازي فلت بعلو وزيو كسب راس نفسه زجالس نحن عبز قداي أين أتونينا مخنياتهم بقى زنقرت تعبيتو كنبرالو أنت خو أنت زي خوينو جن أمريكا إسرائيل عالم زلوا كبري كورديو زمل حسب تلعيلو بذا حسب جماعة ساعتهم لقيو زي على إيران كسر تمسعه نحن سقينا نزنجر كنقدفوا لنا زبل مركز حيزهم الله سلزي بز مركز أيام حجي نزق قداي سقيلهم حيزهم زلهم بري كوميني مسبيتو بهوت كم زلوا ناي ساتلايت مثلا ناي ساتلايت كوميونيكيشن يحبروا بتخاله زيهم منقصي زحزو زلو زمرحو زلو كوميني كم زخانة دما تحابيرو له مالتي كومينيون إيران كساجي قبر ناي كوميني لا زوجته علاوي نجار إلين زخانة معلتي وسينا قبر بريلا مليسا نزي توسنا كذي نزي قبري أنا وحنا لنا مبالا كلنا نفلتنا إذا شكر جن تايفت يقول عجي أمانجو أمريكان إسرائيل تاشكر فتيو ترامب إسرائيل حاسيا نبزو خمسة توتو سلز فلتا بحكي حريقو يزولو ترامب ناتاني هدوما موساد كون نيلو خمسة قاقي هدوما سلز فلتا أمانجو موسادين ناتاني هون حيال مفحف عتفتيو أمانجو ترامبن ناتاني هدوما حيال زخونة زي متأمان تفتيرو مالتي سلزي إيراناويان إذا عينت دراما مسرعات بتناي مجمريا ناي أمريكا ناي إسرائيل متقعتي بمولو تبومباتات صغير كاب غولا غولي وديقو أبامبولاتات يوديقو ناي $100 سئلي نزا كلها سئلي $100 تخفيلو يسسالي تسالي سريدي سالي تم بامبولاتات كاب تشاينا يمزين انت وحدا ساتنون $100 يوصانين أمريكا قلنا حدا ميسائيل نعونه ختعرم $1 مليون يوزع
ስለዚህ ሕጂ ናይ ኮሚኒ ዘይመማት ንዓቶም ንኢራናውያን መላዓሊ ናይ ሃይማኖት ሃቦ ስለ ዝኾነ ኢራናውያን ናይ ብሓቂ ሓሪቆም እዮም ዘለዉ ንሰራዊት ኢራን ከማን ድላዩ ንክገብር ቀይሕ ወይ ቀጠልያ መብራህቲ በሪህሉ ነዚ ሕጂ ድላዮም ዝገብሩ ዘለዉ ኩሉ በቃ ተታሒዝና ንኺድ ዓይነት ስጉምቲ ሒዞም ዝወስዱ ዘለዉ ከምኡ እንተዘይገብር ነይሩ ኮሚኒ ብዙሕ ነገር ኢራንን እስራኤልን ምስ ተዓወቱ ኮሚኒ ግን ስማርት ስለ ዝኾኑ ከምዚ ጌርና ንግበር ዳሕራይ ክወፅእ የሽግር የለን ዓጆኹም ኣለኹ ክብሎም እየ እቲ ሽዑ ህዝቢ ክሕጎስ እዩ ሕጂ ግን እዚ ጉዳይ ብከምዚ ክትከይድ ኣለዋ ተባሂሉ ተዘቕፀቂጡ ዝተሰርሐሉ እዩ ኣነ እኳ ቀደም እውን ተዛሪበ እየ ግን ሕጂ በዓላቶም ኣሜሪካውያን እዚ ሽግር ከም ዘሎ ሓቢሮም ኣለዎ ማለት እዩ እዚ ኢራናውያን ዝገብሮ ዘሎ ሓያል ዝኾነ ስርሒት ንኣሜሪካውያን ኣፀሊሎም እዮም ኢራን ኣብዚ ዝግበር ዘሎ ውግኣት ተዓዊታ እያ ንምንታዮም ኣሜሪካንስ ሕጂ ንኢራን ምጥቃዕ ዝደለዩ ኢራንስ ከጥቅዕዋ ዝደለዩሉ ምክንያት እንታይ ሓንትን እያ እሳ ሓንትን እያ ንቻይና ከንበርክኹ እያ ደልዮም ቻይና ካብ ኢራንን ቬንዙዌላን ብሕሱር ዋጋ እያ ትገዝእ ነዳዲ ብሕሱር ዋጋ ጥራሕ ድማ ኣይኮነን እዩ ብዶላር ኣይኮነን እዩ ብናታ ገንዘብ እያ ትገዝእ እሳቶም ድማ ካብ ቻይና ዝደልይዎ ኣቑሑት ይወስዱ ኣፅዋር እንተደልዮም ድላዮም ስለዚ ኣሜሪካ ቀዳማይ ዶላር ብዘይ ምጥቃማ ቻይና ካልኣይ ብሕሱር ዋጋ ምግዝኣ ነዚ ጠጠው ንምባል ድማ እንታይ ገይሮም ቬንዙዌላ ዘይረብሕ መራሒ እኳ ክኸውን ኣይክእልን እዩ ሓደ ኣውቲስታ እሱ ሒዞሞ ነታ ነዳዲ ክቆፃፀሯ ይፍትኑሎ ግን 00 ቻይና ካብቲ ትገዝኦ ዝነበረት ነዳዲ ግን ጠጠው ኣቢሎም ኣለዉ ካልኣይ ነዚ ጠጠው ንምባል ድማ ናብ ኢራን እዩ ኣብ ኢራን ዘለዎ ርድኢት ዘይረዩ ነይሩ ዋላ ንትራምፕ ዓበይቲ ጀነራላት ዋላ እንተመኸርዎ እሱ ግን ክሰምዕ ኣይከኣለን ስለዚ ኣብዚ ውግእ ኢራን ኣይኮነተን ተዓዊታ ዘላ ቻይና እያ ተዓዊታ ዘላ ነዚ ቻይና ሙሉእ ሓገስ ንኢራን ትገብር ዝነበረት ብሳተላይት ኣፅዋራት ብምሃብ ጠያየቲ ተተኮስቲ ከይሓፅሮ ብምግባር ብሙሉእ ዘገድስ ነገር ብምሃብ ሩስያ እውን ኣብዚ ኩናት ተዓዋቲት እያ እዚ ኩናት ምስ ጀመረ ሩስያ ነዳዲኣ ኣብ ዓለም ብክቡር ዋጋ ይሸጠላ ጀሚሩ ነቲ ውግእ ድማ ኣሜሪካ ተሳዒራ ንክትወፅእ ድማ ሓያል ዝኾነ ምትሕባር ትገብር ነይራ ስለዚ ኣሜሪካ ዝኣተወቶ ኩናት ፈሺላስ ኣብቲ ከባቢ ዘሎ ሰራዊት ናይ ኣሜሪካ ክጠፍእ ገይራላ ዓቕሚ ናይ ኣሜሪካ ክጠፍእ ገይራላ እስራኤል ያው ተሓዚላ ስለትዋጋእ ኣሜሪካ ምስ ትደክም እስራኤል ፍሉጥ እዩ ሕጂ ሚሳኤላት ናይ ኢራን ስቂለን ዝኸደን ማንም ዝቃወም የለን ማንም ሓንቲ ነገር ዝገብር የለን ኣብ እስራኤል ህዝቢ እስራኤል ኣብ ጎዳጉዲ ኮይኑ ህይወቱ ናብርኡ ኣብ ጎዳጉዲ ዘሕዝን እዚ ኩሉ መዓልቲ ጎዳጉዲ ገዝኦም ዓኒ እስራኤል ሰቂላ ነዚ ሓበሬታ ዓቢጣ ኣነ ቀቲለ ጥራሕ ናታ ጥራሕ ፕሮፓጋንዳ ክስራሓላ እያ ትደሊ ዘላ እቲ ሓቂ ግን ኣብ ውሽጢ እስራኤል ህዝቢ እስራኤል እዚ ኩናት ብቁልጡፍ ጠጠው ክብል ይሓትት ኣሎ ሰላማዊ ሰልፊ ይገብር ኣሎ ኩሉ እስራኤላዊ ነቲ ስእልታት ሰኒድዎ እዩ ዘሎ ክፍንዎ እዩ ክንርኢ ኢና ሕጂ ኩሉ ነገር ስለዚ ዓፃፀወቶ ሓንቲ ነገር ዝወፅእ የለን ጋዜጠኛታት ከልኪላ ኣላ ናታም እቶም ንዓ ዝድግፉ ጋዜጠኛታት ጥራሕ እዮም ትህብ ገዛውቲ ፈሪሱ ሲቪልያን ተሃሪሞም እንዳብለት ተውፅእ ኣላ
እስራኤል ሕጂ ናብ ነዳዲ ምስኣተወ ድማ ኣብቲ ከባቢ ዘሎ ናይ ኣሜሪካ ጥቕሚ ዝረኽብሉ ነዳዲ ብምሉእ እያንያተላ ኢራን እዚ ሓደገኛ እዩ ሓደገኛ እዩ ቀጻሊ ድማ ናብ ኤሌክትሪክ ኣትዮ እዮም ኤሌክትሪክ እንተሃሪሙ ኣብቲ ከባቢ ብምሉእ ሰብ ክውዳእ እዩ ምክንያቱም ዋዒ ብጣዕሚ ሓያል ዋዒ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ ናብዚ ኢራን ናብዚ ጉዳይ ክትኣቱ እያ እዚ እንታይ እዩ ሰራዊት ኢራን ዘጨኮኖ ኮሚኒ ሜይቱ ስለተባሃለ ኮሚኒ እንተዝህሉ ብዙሕ ክንድዚ ዓይነት እንታሽም እኳ ክገብሩ ኣይክእሉን እዮም ነይሮም ግን ኢራናውያን ሓያላት እዮም ክብራ ተኸታተልቲ ናይ ሎሚ መደብና ነዚ መስል ሰብ ተኸታተልኩም ነይቀኒለይ ምሸት ብቃለ መደብ ይረኸበና ሰላም ዋዕሉ ቻው ቻው